مرچی گپ و ہبر کنگ ءَ انت کہ حد ءَ چہ زیادہ سوج جنگ ءَ کہ اس چون انسان ءَ کہ اس ہمشی نہ کہ یک انچیں سائیڈ یا با کہ انسان آئی بارے تہا ہچ بر سوچ نہ جتا۔ ہما گوشی نہ کہ اوور تھنکنگ میں لائف تہا بچاریں کہ مرچی وقت ءِ تہا بازیں مردم انچیں ہستن کہ آ سک زیادہ اوور تھنکنگ ءِ نیمگ ءَ رہنتے۔ اے وجہ ایشی کہ کسانیں چیزے آئرا کہ اس بجائے ہما پازیٹیو زورگ ءَ ما کہ اس آئرا نیگیٹیوٹی ءِ نیمگ ءَ برنے اور آئی بارے تہا سوچ جنگ، سوچ جنگ، سوچ جنگ اور یک انچیں سچویشن ما سر بیان کہ آٹومیٹکلی ہر چیز مارا کہ اس نیگیٹیوٹی ءِ نیمگ ءَ با۔ شیشی کہ اس ہمشی نہ کہ زیادہ کہ ایشی بارے تہا سوچ جنگ ءَ مارا کہ اس ذہنی بے چینی بیتے اور مارا کہ اس مختلف انچیں منفی خیالات میں زندگی تہا ایڈ بوگ اسٹارٹ بیان۔ کہ شیشی پدا در بوگ میں واسطہ مشکل بی۔ پدا پلس کہ است مارا کہ است یک انچیں نیگیٹیو سائیڈ یا با کہ آ میں واسطہ سک گران بی پدا کہ است آئی چہ در بیگ۔ بازیں مردماں ما وتی فیملی تہا یا وتی فرینڈ سرکل تہا ما گندنے کہ آ کہ است، ما ایشرا گوشیں یک بیماری شکار کہ اوور تھنکنگ، حد چہ زیادہ سوچ جنگ۔ مطلب ہما گوشی نہ کہ یک چیز بارے تہا، ٹھیک ہے، میں لائف تہا ہما گوشی نہ کہ اتار چڑھاؤ ہستا، بارے ما کہ است شری نیمگ ءَ رہگ ءَ، بازی کہ است، بارے بارے میں لائف تہا انچو بی کہ سچویشنز انچو کہ ہر کجام چیزا ما لوٹن آ وڑا میں لائف تہا نہ تے، لیکن آئی ہچ بر ایش نے کہ میں بارے تہا ای چیزا سوچ بجنہ کہ ما جسٹ نیگیٹیوٹی نیمگ ءَ رہگ اسٹارٹ بکنہ۔ اور اوور تھنکنگ آلریڈی مارا کہ است نیگیٹیوٹی نیمگ ءَ بارتے۔ اوور تھنکنگ گوشی شا اوور تھنکنگ ءِ وجہ کہ است ما وتی زندگی تہا آلریڈی وتی واسطہ ہنچو مسئلہ پیدا کنن کہ آئی بارے تہا ما و شما ہچ سوچ جنگ نہ۔ فار ایگزامپل، ایشرا ما چنچو دفعہ وتی پروگرام تہا گوشتا کہ مارا یک جاگے رہگی اور آٹومیٹکلی ما کہ است اے چیزا سوچنے کہ ما اودا لیٹ بئیں، حالانکہ نہ کہ است ٹائم سر سر بوگے اور اشی بارے تہا بار بار سوچنگ کہ ما اودا لیٹ سر بئیں، راہ تہا رش کش بی، ٹریفک ایں اور منی گد استری نے، من کہ است، ہما بازیں دفعہ چو بی نا کہ مارا یک اسپیشل جیسے اوکیژن ہے، یک جاگے رہگی اور ما اے چیزا سوچ جنا بار بار ہمے چیزے سرا کہ ما بھی لیٹ ببرو، میں پچ گد استری نے اور میں گما ہمیں وڑ بی۔ اوور تھنکنگ بازیں چیزانا آٹومیٹکلی میں کرا ہنچو کاری کہ ہمارا کہ است ہم گوشی نے کہ یک نیگیٹو انسائیڈ میں لائف تہا یک نیگیٹو کردار ادا کن اوور تھنکنگ۔ اور پلس کہ اوور تھنکنگ آلریڈی یک نیگیٹو چیز ہے ابھی بھی۔ جیسے فار ایگزامپل میں نا یک جاگے انٹرویو واسطہ رہگی اور نادا کہ است پلس نی چیز ہمیشہ کہ من ہر کجام کی ٹائمنگ شاہی من 10، 20 منٹ ساری سر بہ بئیں۔ لیکن سوچ منی وا کہ است اوور تھنکنگ ہنچویں کہ ما آئی تہا صرف سوچ جنگا ہوں کہ بس اے وڑ بی، آ وڑ بی۔ پلس اشی تہا ما کہ است یک دگہ چیزے بچاریں کہ ما وتی لائف ءِ حوالے سرا چنکا اوور تھنک کنن نا کہ بارے ما نشتگا ما شی کہ انچو وقتا پد مئے صحت باریں چون بہ بی، ما کہ است اے چیزا یلہ دئیگ ءَ آئرا کنگ ءَ نہ کہ مئے کہ است صحت خراب بوگ ءَ، تو اے درائیں چیز مارا کہ است اوور تھنکنگ ءِ یک باز بلائیں سائیڈ افیکٹ مئے زندگی توکا یک باز بلائیں مگشی رول بھی ادا کنگ ءَ کہ اوور تھنکرز، اگر ما آوان بچاریں کہ وتی لائف تہا یک بلائیں شیڈ وت کریٹ کتگاں، اسپیشلی کہ است نیگیٹیوٹی کہ ما صرف اور صرف کہ است سوچنگ ءَ اور ہر چیز ءِ کہ است نیگیٹو پہلو تہا۔ حالانکہ اگر یک چیز مئے دیما بالکل ایریں، بازیں مردم ما دیستن کہ اوور تھنکنگ ءِ یک ہائی لیول سرا ایں کہ اگر آئی دستا چائے کپے تو آئی گوشی کہ اگر ہنو اے ریت، اگر کہ است زہگے سرا ریتاں یا اے وڑ ببوت یا آ وڑ ہے۔ اسپیشلی کہ مختلف ہیں حادثات میں زندگی توکا کسان کسانی پیش بینتے تو آ کہ است مارا من نہ انچو لگی کہ اوور تھنکنگ ءِ نیمگ ءَ برنتے۔ پرچہ کہ یک ہنچین، ہم گوشی نے کہ چیزے کہ مارا افیکٹ کا میں لائف تہا، چاہے آ کہ است میں ریلیشنز نے حوالے سرا بہ بی، جیسے برات، گوار، پت، ایشانی حوالے سرا کہ ما مینٹلی افیکٹ بہ باں، یا کہ است یک ہنچین واقعہ چیزے کہ آ انسان زندگی تہا کہ است آ ہنچین یک سائیڈ انسان پیش بداری کہ انسان آئرا چارگ پد آٹومیٹکلی چیزانی نیمگ ءَ رو۔ لیکن کوشش بہ بی کہ ما ایشرا کم کناں۔ جیسے اکثر ما بچاریں کہ کسانیں زاگ ہر کجام کہ استن، بازیں ماس کہ است، آوانی خاطر ہنچو کہ است زیادہ سوچگ ءِ نیمگ ءَ رہنتے کہ آوانی شری سرا لیب و گوازی واسطہ بھی نیلاں۔ کہ ایشرا اگہ ما یلہ بدئیں، اے اودا کہ است جاگہ اش ما لگی، اے مکپی، اے کہ است اترا مسوچی، اے کہ است ایشرا مکاں، ایرا مکاں۔ مطلب ما صرف اور صرف مئے کرا چی اوور تھنکنگ اور ما ہمشی بارے تہا سوچ جنگ ءَ۔ یک زاگے آئی کہ است لازمی کہ یک زاگ گردگ کہ اسٹارٹ کن، شموچاں اولین، اے ٹائم بچارے کہ زاگ پدا دارگ نبی۔ اوشی کہ چی بس منا یلہ بدے کہ است ما گردیں، ما ڈنا ریں، منا کہ است لیب کنگی، گوازی کنگی، زاگنے گما۔ تو آئی کہ است شموچ بلائیں یک چیوے ہمیں نیمگا کہ کیا کہ است یکدم ہنو کہ است گردگ اسٹارٹ کتا تو آئی واسطہ سک ایکسائٹمنٹ ہے۔ لیکن ایشی تہا یک ماتے کہ ہمیں چیز ٹھیک ہے، ما چارن کہ دنیا شموچ خوبصورت ترین رشتہ ماتے یا وتی اولاد گما یک جا۔ آئی بارے تہا سوچی، لیکن ہنچو بھی سوچ جنگ نہ کہ ما آئی درائیں ایکٹیویٹیز نہ ہی کہ است دور بکناں کہ مئے زاگا کہ است ادا مہ لگی اور مئے زاگ کہ است ادا زخمی مہ بی۔ تو اوور تھنکنگ ایک کہ است وتی لائف تہا انسان بچاری کہ یک دفعہ اگر انسان ایشی نیمگا رو، ایشی در بوگ کہ است سک گران ہے۔ میں اگر من بگوشیں کہ جاگہ جاگہ ما وت بھی ایشی افیکٹڈ ہاں، شما بھی ہستے، بازیں مردم ایشی سرا ہستن کہ ما یک کسانیں چیزا اور آئی سرا کہ است ما چنچو چنچو گھنٹہ سوچ جنگے، ما کہ است مینٹلی وترا ڈسٹرب کنگے، مئے چین خراب بوگے، سکون خراب بوگے۔ یک چیزے کہ آ باندا بوگی اور آئرا کہ است مارا معلوم نہیں کہ آ پازیٹیو سائیڈ سرا مئے واسطہ کہ یا نیگیٹیو، لیکن آئی بارے تہا ما وتی مروچی پورے روچا ہی خراب کنگے۔